السلام عليڪم ناظرين خبرن جو سلسلو جاري آهي بريڪ نيوز شيئر ڪندم ته ناظرين ته سيد محسن شاهه جيلاني پٽ زمان شاهه جو آهي ڪتو ويٺل ضلع جڪم آباد جمالي واهه ۾ ويٺل آهي ڪتو هر نمبر ۾ تنگ ڪري ڏنو اٿس ڪنهن ۾ ٻارن کي به اسان کي به پريشان ڪري ڏنو اٿس ڪنهن ۾ سيد محسن شاهه جيلاني پٽ زمان شاهه جو آهي ڪيندي مٿو ڪيس داخل ڪري D I G Larkana, S S P Jacobabad ۽ بالا ادارن کان مطالبو آهي ته جلد محسن شاهه جي خلاف ڪيس داخل ڪري آء جي سنڌ غلام نبي ميمڻ ۽ ڪيمي D I G Larkana, S S P ڪيمي جڪم آباد ۽ محسن شاهه هر نمبر ۾ تنگ ڪري ڏنو آهي ڪيمي پٽ زمان شاهه جو آهي جي اگر ڪيس داخل نه ڪيا ويا ته پوري سنڌ اندر احتجاج مظاهرو ڪيو ويندو جي اگر محسن شاهه جي خلاف ڪيس داخل ڪري سخت قانون جي ڪٽهڙي ۾ آڻي گرفتار ڪيو وڃي ڪنهن ۾ هن D I G Larkana S S P ڪنهن ۾ جڪم آباد آء جي سنڌ ۽ سنڌ حڪومت کان مطالبو آهي ته جلد فورن محسن شاهه جي خلاف ڪيس داخل ڪري ۽ گرفتار ڪري قانون جي ڪٽهڙي ۾ آندو وڃي جنهن ۾ ڪيس داخل نه ڪيو ويو ته سنڌ اندر مظاهرو ڪيو ويندو هن جو ذميوار محسن شاهه پٽ زمان شاهه جو هوندو ڪنهن ۾ D I G Larkana S S P Jacobabad کي مطالبو آهي.